الفاظ آتا تینا اسہ دنیا اس ارے۔ ہر الفاظ تینا زمواری نبھافک۔ گڑاس الفاظ حکومت کیرہ، گڑاس غلامی، گڑاس خلیرہ۔ ہر لوز نا تینا مکمل اسہ وجود اس مریک۔ ہراتم نی دا لوز آتے خواننگ تون اوار سمجھنگ شروع کریٹ تو ای سمجھاٹ الفاظ آک خالی معنی توپسہ، دنتان بتوررہ ڈلنگ کہ۔ دا دو بتوررہ گریبان نا ارنگ کہ۔ دا نت ہم تورینو تو ڈا خلنگ کہ۔ اور ہندا لہجہ تا دوٹی الفاظ آتا ہتھیار تننگے تو دا وجود ءِ تار تار کننگ نا بھی قدرت تخرہ۔ تینا الفاظ آتا بارو اٹ احتیاط کبو۔ اودے کشنگ آن مالو سوچک۔ کس سے نا وجود ءِ جوڑ کیرہ یا ریڑ ریڑ کیرہ، تالان کیرہ تہ۔ دا نا باغ آن کشنگ نا غلام ءُ اور نی اونا بادشاہ۔ اور بادشاہ ہی تینا خذمت گار نا زموار مریک اور تینے آن بھلا بادشاہ ءِ بھی جواب تروئی ءِ۔